الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده، وحده، وحده لا شريك له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا أحمد عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ تستغيثون ربكم فاستجاب لكم أني ممدكم بألف من الملائكة مردفين. وما جعله الله إلا بشرى ولتطمئن به قلوبكم وما النصر إلا من عند الله إن الله عزيز حكيم. وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي المكي المدني الهاشمي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين. أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خوناً، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسماً وديناً. بجاه المصطفى الأسنى مقاماً، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حياً وميتاً فهو أزكى الطاهرين. هو المدثر المذكي خلقاً، هو المزمل المقري سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون. فصيح دهتم ورع عفيف، وسيد ولد آدم أجمعين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ غازی کی ضرورت ہے، نہ نیازی کی ضرورت ہے۔ غازی کی ضرورت ہے، نہ نیازی کی ضرورت ہے۔ زمانۂ جنگ میں مرداں نمازی کی ضرورت ہے۔ ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے۔ درس سیرت نبوی ءَ اللہ تبارک و تعالی ءِ کروڑاں مہربانی و احسان و فضل و توفیق ءَ مرچی مئے شمئے دیما 48می حصہ و بہر با اعتبار ترتیب بیان مئے گوں شمئے دیما پیش بوگا ایں۔ اللہ تبارک و تعالی مارا شمارا اے گپانا صحیح سمجھگ، اخلاص ءِ گوما گوشدارگ و عمل کنگ ءِ کلانا توفیق نصیب بفرمائی۔ اصل چیز عمل ایں۔ عمل ءِ نیت ءَ مردم گوش بداری۔ عمل انسان ءَ را فائدہ دنت۔ آ زانت ءُ آ علم کہ آئی گوما عمل مان مبی، آ علم و زانت مردم واسطہ وبال جان بی۔ معلومات ءَ را مردم وتی معمولات بہ بنائینی۔ یک چیزے تئی علم ءِ توکا، زانت ءِ توکا ات، یک علم ءِ توکا تئی زانت ءِ توکا گیشتری کہ ات، نوں پدا وتی عمل ءَ ہم محاسبہ بکن، بچار کہ باریں من چنچو نوں عمل کنگا اوں، منی عمل نوں چون بوگا اوں۔ دعا ایں کہ اللہ تبارک و تعالی مارا شمارا عمل نصیب بکن، اخلاص نصیب بکن۔ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سیرت ءِ سرا، مبارکیں نمونہانی مطابقا وتی زندگی گوازینگ ءِ توفیق نصیب بفرمائے۔ عزیز دوستاں، پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ مبارکیں 63 سالہ زندگی بیان بوگا ایں۔ اور ما بار بار عرض کتا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ 53 سال مبارکیں زندگی مکہ شریف ءَ گوست کہ آ تفصیل ءِ گوما مئے شمئے دیما بیان بوتا و اتکا۔ باقی بچت 10 سال، اے 10یں سال سے حصہ، سے مرحلہ تقسیم۔ اولی مرحلہ، مرحلہ اول، 1 ہجری چہ بگر تک 6 ہجری۔ دومی مرحلہ 6 ہجری چہ بگر دانکہ 8 ہجری۔ سیمی مرحلہ 8 ہجری چہ بگر دانکہ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءِ چری دنیا ءَ رخصت ات۔ اے سے حصہ، اے حصہانی توکا نوں جو تذکرہ و تبصرہ و عنوان و موضوع چلگا ایں، آئی مرحلہ اول، اولی مرحلہ تذکرہ بوگا ایں کہ 1 ہجری چہ بگر 6 ہجری تک چے چے واقعات بو، چے چے گپاں، چے چے تفصیلاتاں گنجائش مطابق مئے شمئے دیما ترتیب سرا پیدا کن۔ اور انو گوستگیں رندا جو تذکرہ و تبصرہ و عنوان مئے شمئے بوتگا غزوہ بدر، مسلمانانی اولی ہما جنگ کہ پیغمبر علیہ السلام آئی گوما گون گوں وت شریکا، آہا غزوہ بدر، یوم الفرقان نامہ مشہوری لقب یوم الفرقان کہ حق و باطل فیصلہ کنو کہ عظیم یک جنگ بو اور یہ جنگ مسلماناں کٹے، ایشی تفصیلات چونے، جنگ چون بو، جنگ پیدا بوئے وجہ چی بوتاں اور ایشی تیاری چونا، مسلمان چون اتاں، مسلمانان پوزیشن چونا، کافران پوزیشن چون اتاں، درست تفصیل گوما مئے شمئے دیما اتکگ۔ تذکرہ و تبصرہ رستا ادا۔ ما عرض کو کہ ابو جہل لشکری بنائینتا، 1000 مردم چی گیشے، 1000 مردم قدے۔ یک نیمگی ابو جہل لشکر کہ آئی کمانڈ کنگائیں لشکری گونی مکہ در اتکا پیداک۔ دومی نیمگا دگہ لشکری کئی پاکیزہ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین، نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم آ لشکر کمانڈ کنگائیں۔ یک لشکری ابو جہل ہے، یک لشکری احمد مجتبیٰ، محمد مصطفیٰ، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے۔ پیغمبر علیہ السلام لشکر مدینہ در اتکا بدرے نیمگا روگائیں۔ ابو جہل لشکر ہم چہ مکہ در اتکا بدرے نیمگا روگائیں۔ روان دوان ابو جہل لشکر بدر میدان ساری سر۔ ظاہر یک مردمے کہ ساری یک جاگہے سر بی، آ جاگہ شتریں جاگہ ہوتی واسطہ ضروری۔ یک مردمے گاڑی سوار بوگی بی بیش، شروع اولی سرا کہ آ مردم پتری پہ وتا شتریں جاگہے پٹی۔ حالانکہ آداب ہمیشی سواری ہے کہ سوار بے بہترین جاگہ، سہولت جاگہ، وتی دوستاں نادین، وتی مسلمان براتاں نادین، وتارا تنگ بکن، دومی خیالداری بکن۔ وتارا تنگ بکن، دومیا کشادہ بکن۔ مئے مزاج چی کہ گاڑی سوار بوگا، اولی سرا ہر ایک تچکائی کہ ما برویں۔ آ کہ روتن و ما جاگہ شتریں گیت۔ تو بہرحال، ما ہمے عرض کو کہ انسان مزاجی، ظاہر ہے اولی سرا سر بی شتریں چیزا زوری۔ ابو جہل لشکر بدرا سر بو۔ بدرا کہ سر بو، بہترین جاگہ پہ وتا زرت۔ چمگے کرا داشتی آپی بو، ڈڈگیا داشتی، ہما سہولت والا جاگہ درست برت۔ دومی نیمگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لشکر بے سر و سامانیا، شہمی سواری ہم گون نی۔ 313 مردم سواری، دو گھوڑا۔ 313 مردم سواری، 70 اشتر۔ بہرحال بے سر و سامانی گوما مسلمانانی مختصریں قافلہ پیداکیں، آ ہم سر بو۔ مسلمان کہ سر بوتاں جاگہ، انچیں جاگہے کہ برا ریک انت، ادا اوشتگ نبی، دیما روگ نبی، ادا کجا اوشتے و جنگ کنے، ادا کجا اوشتے و مڑے۔ اور آپ جاگہ دشمنا گتا، آپ ہم نی، جاگہ ہم نی، انتظام ہم نی، ریک و پلکگیں جاگہی۔ اور دیما روگ ہم نبی، مردم دیما شت ہم نہ کن۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام اصحاب کرام وھدے کہ اے پیمیں جاگہے سر بوت، رب ذوالجلال مدد نازل فرمائیت۔ اللہ تبارک و تعالی عرش برین چی اور نازل کو۔ اور کہ بو اور آئی نرمی جاگہ را ڈڈ کو، مناسبیں جاگہ بنائیت۔ اور جاگہ ہم ڈڈ بو۔ آپ نیستا، آپ تچگا لگے۔ مسلمان اگے بند بست حوض بنائیں تو آپ را جمع کو۔ مسلمان کرا ڈیم میں آپ جمع کو۔ آپ ہمیچو بوتا کہ کافر ہم آپ رندا ہمدات کو۔ اور نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم صلی اللہ علیہ وسلم شفقت و مہربانی بچار۔ ہما مردم کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہونے تھونی کتن، آ نبی اجازت دا، آپ برے برے مشکا پر کنے، پر کنے، آپ برے اجازت۔ دشمنانا ہم آپ برگے اجازت رسی، دشمنانا ہم اجازت رسی، بیا آپ برے۔ آپ پر کو۔ بہرحال، پیغمبر علیہ الصلوۃ والسلام لشکر کہ بدر میدان کہ رسد، اے پیما نامناسبیں جاگہا را رب ذوالجلال وتی طاقت و وتی قدرت و وتی قوت و کرشمہانی گوما نامناسبیں جاگہا را جنگی مناسبیں جاگہے بنائیں۔ نامناسبیں جاگہا را جنگی مناسبیں جاگہ۔ چاجی بشیں اور کہ بی ہما جاگہا کہ ریک بوتا، روگ نہ بوتا، اور آباد شتر روگ بی آ جاگہ۔ اور ہما جاگہ کہ ساری ڈڈ بوتا، سرکگ بوتا، انو آپا جتا لچو بی راہ رہ شتر۔ خدا مہربانا ای طریقہ مسلمانانا مدد کو، اے پیمیں نامناسبیں جاگہا را اللہ تبارک و تعالی مناسب بنائے۔ ایشی چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام مشورہ بو، حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ مشورہ مطابق فیصلہ بو کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطہ پلان برزگ سرا یک کاپرے بنائینگ۔ برزگ سرا یک کاپرے بنداں۔ کاپرے توکا پیغمبر علیہ الصلوۃ والسلام بلے ہمودے بی۔ اور فرمائیں تھی، یا رسول اللہ، پہ تو کاپرے ہوں بنداں، تو کاپرے توکا بو، ما رواں جنگ کناں۔ جنگ ما کھٹیں، ہمیں میں تمنا و مول و مرادیں۔ اگاں ما خدا نخواستہ ہار وا و تمامی مسلمان جنگ بوتاں، اے تئی سواری، سواری سوار بو، سیدھا برو پش کپتگیں مسلمانانی مدد تاں۔ آ دگہ مسلمان نی خیال داری۔ بہرحال، حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ مشورہ مطابق پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطہ بدر میدان برزگی سرا یک کاپری بندگ بو۔ کاپر کرا سواری ہم موجود ہیں، پیغمبر السلام ہم مودے نندگی جاگہ۔ سبحان اللہ۔ کافر بندگ بو، کافر توکا حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نندگے جاگائیں، پیغمبر علیہ الصلوۃ والسلام گما حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہم گوننگو۔ سفر ہم ہمراہ ابو بکر صدیق، حضر ہم ہمراہ ابو بکر ہم صدیق، غار ہم ساتھی ابو بکر صدیق، دنیا اولی ہم مسلمان ابو بکر صدیق، بدر میدانا کافر ہم ہمراہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ حضرت ابو بکر وتی یک شان، ہر جاگہ خصوصی پیغمبر علیہ السلام وتی ساتھی حضرت ابو بکر صدیق رضی اللہ۔ بہرحال کافر توکا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پیغمبر علیہ السلام ساتھ۔ سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ ڈیوٹیا کہ کافر دپے بوشت گاٹ بدے۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ کافر دپا، عریش دپا گاٹ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پیغمبر اسلام گوما کافر توکا۔ باندا صحبا جنگ انت۔ مرچی واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمام شپ کو عبادت و گریوگ و آہ و زاریا گوازین۔ مولا مدد کا، مولا مدد کا۔ باندا مسلمان و کافرانی جنگ، مسلمان ہزار تعدادا و کافر ہزار تعداد و مسلمان 300، 313۔ بہرحال، فرمائنا، دو کس ہمدا پیغمبر علیہ الصلوۃ والسلام کہ بیگاہ رسے، اصل باندنو جنگ شروع بی۔ پیغمبر علیہ السلام چیزی صحابہ رادا کہ شمرو حال معلوم کنے، قریش حالا بگرے بیا۔ اے درتکا روانہ بوتاں پہ حالے گرگا، چاری دو کساں پیداکاں غلام۔ اشارہ دیستی، گوشی شما چونی نے؟ گوشی ما قریش مردم آپے رندا اتکگ۔ تو ایشاں گو کہ ایشاں شکوئی دروگ بندگ آئی۔ شکو دروگ مبند۔ تو کئی مردم ایشاں جنک شروع کو تاکہ ایشاں ردے شریں گے تاکہ بے منی نہ دروگ مبند۔ ردا بعد گوشی ما ابو سفیان مردم۔ ہمی جست و پست چلگائیں و پیغمبر علیہ الصلوۃ والسلام نماز آئیں، نماز بعد واجہ فرمائے، ہچ کجے طریقہ ہیں کہ شروع ءَ دروگ بندگا، شروع ءَ دروگ بندگ، شروع ءَ راست گوشگا شما ایشرا جا، نو کہ دروگ بندگا شما ایشرا یلہ دا۔ یعنی اے گوشگا ما قریش مردم، اے راست گوشی قریش مردم، اے دروگ نہ بندگا۔ بلے شما کہ اے جنگ شروع کو، نو چاہتے من لٹ جنگا، نو منتے کہ ما ابو سفیان مردم تک من مجا۔ تو واجہ فرمائیت کہ اے شروع ءَ اے دروگ بندگا، شروع ءَ اے راست گوشگا شما ایرا جا، اور نو کہ دروگ بندگی شروع کو، نو شما ایرا یلہ دا۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام سوال و جواب گوشی کہ عالم بدے بریں کہ شمئے کے کے گوننگ، سردار کے کے گوننگ پارٹی تو۔ سجینا میں ابو جہل گونے، عتبہ گونے، شیبہ گونے، ابو البختری گونے، اور اے پیما حکیم بن حزام گونے، بلا بلا سردار نام کے درست گوننگ۔ اچھا۔ واجہ فرمائے شما چیچو مردم ہے؟ شی بیا کہ من نزانی چیچو مردم۔ شما تعداد چیچو کی؟ شی تعداد معلوم نہیں، حساب نہ کتو۔ پدا واجہ فرمائے، اچھا شما یہ بگو کہ شما روچ چیچو اشتر کشے وتی نانے ورگے واسطہ؟ ناری چیچو اشتر کشے روچ؟ گوشی بارے روچی نوہ کشاں، روچی 10 کشاں۔ اندازہ بجن۔ 10 اشتری کہ ناری بی بی، چیچو مردم با؟ 10 مردم با اڑائی۔ بری روچی نوہ اشتر کشاں، روچی 10 اشتر کشاں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام فوراً اندازہ جا، واجہ فرمائیں کہ 900 گیشاں۔ اچھا، ہزاراں 950 ہمیچو۔ بہرحال ایشی جست پرسا چی بعد، قریش حالات معلوم کنگا چی بعد، پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائنی شپ کے بو، شپا واجہ رسول خوب دعا کو۔ صحابی فرمانی درس وابا سوائے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آگئیں دعا کنگے، مولا بعد حق و باطل مقابلہ ہیں، حق پدر بکن، باطل مغلوب بکن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم دعا کنگا مسلمانانی واسطہ، جنگ واسطہ دعا کن، اللہ آسانی بکن۔ فرمانا پیغمبر علیہ الصلوۃ والسلام صبح تک دعا کو۔ صبح سر بو، ولا واجہ فرمائیں، مسلماناں پادا انو نماز وحدے۔ فرمانا واجہ اعلان گوما کو، درسی مسلمان فوراً پادا کو۔ ہمت ہمیں وڑی بی بی، مردم واب ہمیں وڑی ہم۔ گوک واب مردم بی کپتا، چیزی مردم است کہ آپ پہ نری چی پاد ہو۔ باید یک آواز مردم ہمت بکن پاد۔ یک مردم فکر ہیں کہ پجر منا پادا ہگی، تو آ فکر آئی اگر دلا بھی آسانی گوں پاد کن۔ تو نگندے ادا بازیں مردمے کہ ڈنی ملکا روگی، وشی شپ 3 بجے بیاتی کرونا ٹیسٹ بی، 3 یا منٹ نگوزی ہم سرو بی۔ ہاں؟ اور باقی نماز ٹیم پجر جاں الارم بند کن، جاں الارم بند کن، پدا وشی کہ ما واب کپتگو۔ تو واب نہ کپتگے، وپتگے۔ ترا آ گھنٹی پاد کو پاد اتکے۔ اصل مردم جندے ہمتی، ما یہ گوشگاں۔ اصل مردم جندے ہمت، جندے تئی ہمت ہما وڑا باں تو واب تئی غلام بی پدا۔ واب مردم غلام مہ بی، واب تئی غلام بی۔ ہما وڑا تئی دل بلوٹی وپسے، دل بلوٹی پاد بیائے۔ واب غلام ہمیشی کپت تریپ پی بس دی، آپ تک پین نری چے پاد نے واب۔ بہرحال، اے طریقہ پیغمبر علیہ السلام حالات معلوم کتاں، شپ بو واجہ گرو زاری گما، فغان گما، وقت را گوازیں، صحب سرا مسلماناں پاد کو، پادا نماز وہدیں، مسلمان نماز پاد اتکاں، وضو کو، نماز بو، نماز اچ بعد واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں۔ سبحان اللہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ترغیب و ترہیب دا، مسلماناں سکین دا، جان بازی ہے، جان نثاری ہے، رب راہ، وتی جان قربان کنگے ترغیب و ترہیب دا۔ بہرحال فرمائینا، پیغمبر علیہ الصلوۃ والسلام لشکر ادا تیار بوگائیں، جنگی تیاری چلگائیں۔ آنے مگا ابو جہل ہم لشکر تیار ہیں۔ ابو جہل لشکر ہم وتی جاگہ گتا۔ ادا مسلمانانی ہم لشکر تیار ہیں۔ سب بندی بی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کافرانی ابو جہل وتی لشکرا تیار کن، لشکر تیار بی۔ سب بندی بی۔ آ زمانہ دگہ ترتیب جنگ بوتا، آ نیمگ سب بندی، اے نیمگ سب بندی، پدا جنگ شروع بوت۔ مرچی زمانہ دگہ ترتیبی، ہر وتی زمانہ وتی یک ترتیبی۔ بہرحال سب بندی بی۔ ابو جہل وتی لشکر سپا سیدھا کو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام وتی لشکر سپا سیدھا کنگا۔ یک صحابی کمکے دیم حضرت، حضرت سواد رضی اللہ تعالی عنہ۔ پیغمبر سلام کمان تیری گونے، تیر ذریعہ یہ چو لاپا کمکے شو جنتی بطور مزاح، بطور مسخرہ، تلطف واسطہ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام چو لاپا جنتی کہ سیدھا کنز کن۔ ایشی جنے گو ما فرمانی، یا رسول اللہ، اوجعتنی۔ اللہ رسول تو منا دردمند کو، منا تو تورے۔ اور لہذا منی بدل بدے، ما بیرا گروں۔ سبحان اللہ، شفیق رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی چادر مبارک را چست کو، شکم اطہر را ڈنا کو، بیا منا بیرا بگر۔ فرمائنی صحابی رسول صلی اللہ علیہ وسلم فوراً کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را گلاش کن، واجہ بوسا داں اور فرمائنی کہ یا رسول اللہ، مرچی تئی آخری، بلکیں بوت کن تئی آخری دیدار بی بی، ما جنگا روگا ہم بلکیں شہید بی۔ پیغمبر علیہ السلام بے انتہا خوش بی، یعنی بیر بدل گرگی نیا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا زورگی اتن، و رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر اے واسطہ دعا کو، ایرا دعائے خیر، پر اے واسطہ دعائے خیر۔ بہرحال، یک نیمگی ابو جہل لشکر، یک نبی محمد رسول اللہ لشکر، یک نبی مسلمان بی سر و سامان یہ گوما، یک نیمگی کافر ابو جہل لشکر گو ساز و سامانانی گوما، یک نیمگی 1000، یک نیمگی 313، 313 ہزار نیم نہیں۔ یک نیمگے ہر رنگی سہولتانی گوما، یک نیمگے حالات شیں گوڑا سجہیں مردمانی دو انت۔ سواری 70 اشترن، بی سر و سامانی عالمی نیمگا ہر قسم سہولتانی نیمگے تکبرانی گوما، فخرانی گوما ابو جہل لشکر۔ ابو جہل و مہر نامی شخصی راہ داں، کافر راہ دیاں کہ بروے شما بارے مسلمانانی حالاں بگرے، تحقیق بکنے۔ عمیر نامی شخصی کہ مسلماناں چاری، مسلماناں حساب کار وتی پارٹی مردماں چارا حال دن کہ مسلمانانی تعداد صرف و صرف 313۔ بلے منا شک بوگائیں چو بی بی کہ ایشاں یک آئیڈیائی جتا، 313 مردم شمے رد دیگے واسطہ اوشتارینتا و باقی تمامی بلائیں لشکری کوہ پشتا چیر داتا۔ چو بی بوت کن۔ 313 مردم ادا و بلائیں لشکری کوہ پشتا چیریں، جنگ کے شروع بی، بیا ہمیں گڈا بگر ہمارا۔ تحقیق کنگی، منا لگ رہا ہے 313 مردم ہیچ ہمت ہے، چو تیار بی کہ 1000 مردم جنوا۔ بہرحال، دور دور وتی اپسا گوڑا تاچینی روبری حالا گری دیگہ مردم انگو نزدیک و راست نیست۔ تحقیق باز مردم نے۔ پدا کے واپس۔ عمیر حکیم بن حزام گوشی، او مردماں گو گپا گوش دارے، مردم مسلمان صرف و صرف 313، مسلمانانی تعداد صرف و صرف 313 انت۔ بلے گپا گوش دارے، 313 مردم یک انچیں ہمتے گوما کہ ایشاں موت ءَ را زرتا بڈا جتا چہ مدینہ آتکگن۔ اے پہ مرگا تیاراں، اے پہ جان قربان کنگا تیاراں، اے جان نثار و جان بازیں مردمن۔ لہذا گوں شما منی مشورہ ہمیش انت، اے 313 مردم انچیں مردمن، اے جنگ بم بلے چو آلو آلو جنگ نہ بنت جب تک چہ شما چی مردمی نہ کشن۔ شمے مردمانی توکا یک مردمی جنن، نوں اے مرن، جب تک کہ چہ شمے مردماں چی یکی نہ کشاں ہچبر جنگ نہ بنت۔ ایشاں وتی سرا کفن بستہ اتکگاں، موتی بڈائیں اتکگن، ہمت گما اتکگن، موت بڈائیں اتکگاں ایشاں۔ وئی شمارا گوشی مشورہ بکنے۔ اے 313 ہاں، اگر شمے 313 مردم جنگ بی بی، پہ شما چی عزتی بو؟ اے چون نشانی بو؟ فائدہ شمی زندگی فائدہ چی؟ اے 313 ما آخر اے جتاں ختم کتاں، بلے اگاں ایشاں مے 313 جاگ کن، شم پشم بچہ چی وڑا؟ لہذا منی مشورہ ایشی، شم مشورہ بکنے اے بابت چی کنگی۔ ما ساری عرض کو نا، اے قافلہ کہ مکہ درتکگا پیدا کارا، سک باز مردم واپس بو، درست مردم دل پرشت جنگ نہ کنن نے۔ ساری تفصیلات میں شم دیما آتکا۔ اے درستی مردمانی دلا ہا، ہر جاگہ یہ گونڈی گونڈی بہانہ جنگ نہ کنن روان نے۔ ابو جہل مارک کتا ضرور جنگ بی۔ موتم مست بوتا نا، ستم روگی بدر میدانا، ستم جنگ کنگی۔ بلا بلا سردار کو نہ کنن جنگ۔ گوشی نا جنگ بی۔ گونڈے گونڈے بہانے سرا مردم کو، بعضی قبیلہ واپس بو، بعضی مردمی واپس بو۔ قبیلہ ابن زہر و درت شو گوتی سردار کو، گوشی ما جنگ نہ کنا۔ مقصد پورا بو۔ مقصد ہمیشہ ابو سفیان دولت بہ بچاں، دولت بچتا، دے جنگ چی لوٹی، مفت کیوں در ذلیل کن۔ یہ واپس بو شوتا۔ لیکن بہرحال ابو جہل ستم کتا، جنگ ضرور بہ ضرور بی، ضرور جنگ کنگی۔ ابو جہل ءِ پروگرام۔ و ہمے رات کہ تحقیق و چارے، مردم و 313، بلے ایشاں وتی کفن سرا بستہ اتکگاں تو، اے جب تک کہ چہ شما مردمے نہ کشاں، اے نہ میرا۔ ضرور شما مردماں جناں۔ اور گوشتے کہ اگاں اے ہمیچو مردم آئی، شما ہمیچو مردم بجن، پہ شما چی عزت بچے؟ فائدہ چی بو شما زندگی گڑا؟ حکیم بن حزام آ گو کہ بالکل یہ مناسبی گپ، تو راست گوشے گپ۔ عتبہ کرا شو، عتبہ گوشی، تو زانا لوٹے تی نام دنیا وشی گرگ بی بی، شری گرگ بی بی؟ شی چی زانا؟ شی ما گوشی، تو یہ عمر بن حزام ہے، عمر بن حضرمی ہے، اونا بدے، قصہ جندہ ہلاس کن۔ بگو عمر بن حضرمی اونا من دئی، دگہ جنگ و دعوی نہ لوٹی۔ اصل ابو جہل ءَ اے سجیں مردم گو جنگ نہ کنن نے۔ ابو جہل ءَ یک بہانہ ہی بس گتگا داشتگا۔ اب بہانہ چیا؟ بہانہ ایشا عمر بن حضرمی نامی شخصی۔ عمر نامی شخصی مسلمانانی دستا جنگ بو۔ مسلمانانی دستا کہ جنگ بو، اور عمر بن حضرمی گوستگی رندا بھی گوشتگا، یا اولی مرد کہ مسلمانانی جنگا اولی کافر کیا جنگ بو، اولی کافر کیا جنگ بو، عمر بن حضرمی، اولی مقتول۔ تو ابو جہل ءَ یکیں گپ گپتہ دا، مردم کہ دلپروش بنت نہ مڑنے، جنگ نہ کننے، ابو جہل ہمے گپ تازہ کن۔ عمر بن حضرمی بیر گرگی۔ عمر بن حضرمی مرا بیر گرگی کہ مے ساتھی شن جتا، مردم جتا۔ بہرحال ایشی ہمے مسئلہ ہمے بیان کوئی دا۔ بلے اے گپا بسمجھی مردم۔ ابو جہل لشکر چہ مکہ درتکگا، ادا اتکو جنگ میدان سر بو، اے واسطہ نہ کہ مسلمان ہمے مردم جتاں شی بیرا گرا، اے واسطہ نہ۔ کسی اگاں گوشتا اے گپ غلطی، کسی لکھتا ہم گپ غلطی۔ اے واسطہ در نیتک ابو جہل لشکر کہ ما مکہ چی روگا ہاں، ادا جنگ میدان، اے واسطہ کہ شاں مسلمان مے مردم جتا، اے اجبر ہی نہیں۔ ابو مسئلہ چیا ما تفصیلی گوں بیان کتا۔ کہ ابو جہل چی چی مقصد تھا، ہمیں تفصیل گوں جا۔ بار بار یک گپا دیمے گپش کپا۔ لیکن بہرحال یہ مقصد نیا۔ ابو جہل ای گپ گتگا داشتگا ای مقصدا تاکہ مردمان کے ہمت کپاں ایشاں چست کنگے واسطہ گپا جا۔ مردم دل پوش پہ جنگ نہ کرنے، ہمیں گپ یاد دے، ہمیں گپ یاد دلائی۔ ظاہر ہے، آئی سیاد گوں گوں، آئی وارث گوں، آئی برات گوں گوں، نو ای گپا کہ جنے تی برات بیر گرگی، پادو کے نا۔ اشکو نا، ہمت کب تک پاد کے، او واقعی راست کچھ۔ بہر۔ گوشتی کہ عمر بن حضرمی ءَ تو چو بکن، ہونا بدے۔ بگو بیر و میر نلوٹی، جنگ و منگ نلوٹی، شے بیرا ما ترا دے، شے دیت ترا دے، ہونا، ہون بہا من دے۔ ہونا کہ دے کہ اللہ تعالی کہ جنگی نلوٹی۔ عتبہ گو من تیار، ہونا من دے۔ جنگ نہ لوٹی بلے، بلے تو ابو جہل گوں مشورہ بکن، آئی خوارا کے سمجھائی نہیں۔ یکیں گپ داشت تو جنگ کنگی بس۔ دنیا سوگندی ورتگیں جنگ کنن نے، ستم جنگ کنن نے۔ تو بہرحال عتبہ بیانی دا۔ عتبہ بیان کا چی گوشی؟ او مردمان، محمد و محمد ساتیانی کشگ و جنگ شمار ہچ نہ رسی، ہچ فائدہ نہ بی۔ منی مشورہ گوں شما ہمیش انت۔ اگاں شما عرب حوالہ بکنے محمد ءَ را کہ بلی وزاں وتیا، اگاں عربی بجنتی آئی را، نعوذ باللہ، بکشتی، قتل بکن، شما جان چھٹے۔ اگاں کسی جت مکن، محمد غالب بی بی، محمد بادشاہی بی بی، محمد زمانہ بی بی، ای شما واسطہ عزت، محمد شما تروزت کو ناکوزت کی۔ اگاں محمد ءِ عزتی کٹے، کامیاب بو، ای کامیابی شمے کی کہ شمے تروزت کو ناکوزت کی۔ اگاں خدا نہ خواستہ، خدا نہ خواستہ، ناکام بو، جنگ بو، شمے جان چھٹی، قصہ جندل۔ جنگ چیا کنے شمے چی گما، ممڑے گم چی گما۔ یہ عتبہ بیان کو اور گوشتے، من بیوقوفی نہ ہوں، من گنوکی نہ ہوں، من سمجھداری ہوں، سمجھداری گپی کنگا ہوں، دردمندی منی نصیحت بزور رد مکنے گپا بزور۔ یہ عتبہ گپ پتہ مردمانہ گوشتے۔ کافر سرداری۔ مردمانی تمامی گپ گوشتاں اور سمجھائیتے مردمانا۔ اور ای طریقہ ایشو پدا کئی کرا؟ ابو جہل کرا۔ ابو جہل گوشی، منا عتبہ پیغام کتا، جنگ نہ کنن نے، جنگ مبی شترے۔ عتبہ کہ قاصد آتک ابو جہل کرا کہ عتبہ گوشتا جنگ مبی شتریں۔ ابو جہل آسمانا چست بو، غصہ بو۔ گوشی، من زانی چیا گوشی جنگ نہ کناں۔ ایشی ترسگائیں۔ اے جان چھڑائینگائیں، من زانی چیا جان چھڑائینگائیں۔ اے جان ای واسطہ چھڑائینگائیں کہ ایشی چوکی مسلمانانی پارٹی گما گوننگو۔ ہمائی وجہ ایشی جنگ نہ کناں۔ و جنگ بی، ہچ وڑا جنگ بی۔ او عمر بن حضرمی براتا را توار کو، عامر را توار کو، گوشی برو عامر توار کنے، عامر ات۔ گوشی بچا، تی برات قتل، تی برات ہون میں دیمائی مسلمانان جتا، بلے مرچی عتبہ گوشی بیا جنگ نہ کنن دے۔ ایشی جا یا پریادی بوگی۔ وا عمراہ، وا عمراہ۔ آئے منی عمر جنگ بو، منی برات کشگ بو، کس اے بیرے گرگا تیار نہیں، کہ من مدد تا کس تیار نہیں۔ دردمندیں اندازہ ای پیم کشے کوکار کو، درسیں لشکر کپتگ ہمت دوبارہ چست بوتن۔ جنگ بی، ہچ وڑا بی جنگ۔ موتی بیرا گرا ما جنگ کنا۔ و من پدا دوبارہ اے گپا گوشگا ہوں کہ یہ اصل جنگ بنیاد یہ عمر بن حضرمی بیرے گرگ نہیں آئی، بہانہ یا۔ یہ کپ مردمانی کپتگی ہمتانا چست کنگے واسطہ۔ اور اصل ایشانی مقصد میشہ مسلمان ختم کنگی۔ اے یعنی بہانہ ہے۔ اور اے گپ بھی ساری نہ بو، اے گپ رندا جائے چہ مردمانی تیار کنگے واسطہ کہ مردم تاکہ ہمت بکنا اور مردم تیار ببا، اے طریقہ مردمانی ہمت مکپی، مردمانی ہمت چست کنگے واسطہ اے کاری شے۔ ابو جہل بس فیصلہ کتا جنگ بوگی، جنگ کنگی۔ بہرحال، یک نیمگے مسلمانانی لشکر صف بندی، صف تیاری، یک نیمگے اصحاب کرامانی مبارکی ہستی لشکر صف تیاری، صف بندی بوتا۔ یک صفی محمد رسول اللہ سیدھا کتا، یک صفی بدبختی ابو جہلا سیدھا کتا۔ مرچی مقابلہ بوگائیں، مسلمانانی تعداد 313، کافرانی تعداد ہزارے تعدادا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام جنگ شروع بی، آ گوشاں بی رادے مردم۔ ہمے عتبہ کہ تیار نے نا، مردمان گوشتی جنگ مکنے۔ ابو جہل بدبخت انچیں ایڈیا ای جا، اولی سرا جنگا می تیار بو پادت، رادے مقابلہ منی مردمی۔ سے کس درت کال صفا چی، سے کس۔ عتبہ، شیبہ، ولید، سے کس درت کافرانی پارٹی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم انصار ہم سے صحابی درچت، سے صحابیان ارادہ شما بروے، سے مقابلہ سے کس بری کئی کٹی شانی تو۔ سے کس رادا کافرانی، عتبہ، شیبہ، ولید۔ سے کس ادا رادا، دو بی بی افرائے چک، دو چک حضرت بی بی افرائے، یکی عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ، ای سے کس بوت۔ سی انصاری صحابی است۔ بی بی عفراء رضی اللہ تعالی عنہا ہما واحد جنینی صحابیائی کہ آئی ہپت چک اتاں، مردی آدم، ہپتی چک جب غزوہ بدر گون اتاں، ہپتی مردی چک غزوہ بدر گون اتاں۔ ہے پیمیں ہمت، ہے پیمیں جرات مسلمانانی جنی آدم ہے۔ ایشی ایمانی قوت روش، ایمانی قوت ایشی روش۔ ہپتیں چک، یکیں مردانی اتاں، یا مردینی سے و یکی اچھی چار، ہپت چک اتاں۔ لیکن ہپتیں چک بی بی عفراء غزوہ بدر شریک اتاں، واحد صحابیاں دنیا ء کہ آئی ہپتیں چک غزوہ بدر شریک بوتگاں۔ و غزوہ بدر شریک بوتگیں صحابیانی وتی یک فضیلتی، دیما یہ تفصیلات کہ یہ یک الگ شانی کہ غزوہ بدر صحابی کہ گون بوتگوں، آئی وتی یک الگ شانی، آئی وتی یک درجہ ای۔ تو بی بی عفراء ہپتیں چک گون اتاں۔ بہرحال دو چک بی بی عفراء اور یکی عبداللہ بن رواحہ رضی اللہ تعالی عنہ۔ اے سیں درت طریقہ ایشی، سجا نقاب پوش انت، تھنا چم ڈنا ہاں، دپونک جتگاں یا برا چیر، آ بھی انچو چیر۔ اے اتکا کہ عتبہ ء دیما مقابلہ۔ عتبہ گو شما کے بری وتی تعارف بکنے، شما کے زی، تاکہ ما بزاناں ما کے کشتا۔ گوشتی جوابات، رهط من الانصار، انصارانی میں یک پارٹی، انصارانی یک ٹولی، سے قسم سے انصاری۔ تو عتبہ جواب دا، ما شمارا چی کناں؟ شمے گوں ما جنگ نہ کناں، شمے گوں ما نہ مڑاں گوں، مے گوں ما مے برابر مردمی بے، شمے گوں ما نہ اڑاں گوں۔ بہرحال پیغمبر السلام حکم مطابق اجازت آئی واپس بوت۔ سبحان اللہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو چناویں بارے نو کیا را حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے کسے نام بنام توار جنا کاں، تو برو سینانی تکبرا گوں آکھاں ملارین۔ ہو حضرت علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ، ہو حضرت حمزہ ابن عبد المطلب رضی اللہ تعالی عنہ، ہو حضرت عبیدہ رضی اللہ تعالی عنہ، شما سیں بروے بدبختی سینانی گوما مقابلہ بکنے۔ سیں کہاں اوشتن دیما؟ دپونگاں چم تنرنا۔ شما کے؟ شی ما سجا وتی نام اگر مالیو، شی حمزہ۔ تعارف بہ ویشی واقعی شما میں برابر مردم ہے۔ شما میں خاندانی اعتبارا، شرف اعتبارا، کرامت اعتبارا، ظرافت اعتبارا، ہر اعتبار میں برابر مردم ہے۔ بیائے مقابلہ بھی بری کئی کٹی۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ مقابلہ کا اولی وارا ختم کرائی۔ حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ بلائیں شکاری تیزیں مردمے آ، اولی وارا آئی ءَ را کشی گار کو۔ باقی عتبہ ہیں سکے ڈڈیں مردمے ہیں۔ عتبہ مقابلہ حضرت عبیدہ رضی اللہ تعالی عنہ گوما، حضرت عبیدہ ابن الحارث رضی اللہ تعالی عنہ گوما سخت خطرناک مقابلہ چی بعد دوئیں زخمی بن۔ و حضرت عبیدہ رضی اللہ تعالی عنہ پادا زخمی جن، پادانی گٹی۔ و حضرت عبیدہ رضی اللہ تعالی عنہ کپ۔ او عتبہ اشی پورا ختم کنگا نرسی گوں، حضرت علی رضی اللہ تعالی عنہ، حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ، آ دوئیناں چی پارغ بکا، ہاں، حضرت عتبہ، عبیدہ مدد تھا۔ وہی طریقہ عتبہ کشن گار۔ و حضرت عبیدہ رضی اللہ تعالی عنہ بڈا جنا کارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دربار۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا حضرت عبیدہ چما چست کن چاری رسول اللہ صلی اللہ علیہ وسلم را زخمی ہون رچگائیں۔ فرمانے، یا رسول اللہ، آیا میں شہید ہوں؟ جست، یا رسول اللہ، آیا میں شہید ہوں؟ واجہ فرمائیں، بالکل جی ہو، تو شہید ہے، تو شہید ہے۔ اور اے گپے گوما گوں حضرت ابو عبیدہ بن حارث رضی اللہ تعالی عنہ جواب دا فرمائیتی، کاش کہ ابو طالب زندگ ببوتیں اور آئی ہما گوشتگیں شعر آئی چمانی گوما بدیستیں کہ مے سرا پٹیں۔ آ شعر کہ ابو طالب گوشتا، آئی بزانتیں کہ شعر مے سرا پٹیں۔ ابو طالب یک شعری، بلائیں شاعری۔ پیغمبر علیہ السلام شانہ ابو طالب انچیں شاعری کہ تو بگندے تر باور نہ کہیں کافری۔ لیکن بہرحال جمہور علماء نے اتفاق کہ ابو طالب ایمان قبول نہ کو، وفات۔ اگرچہ پیغمبر علیہ السلام ہر رنگی مدد، باوجود یہ مسلمان نہیں، پیغمبر علیہ السلام ہر رنگی مدد تا تیار ہے، ہر وڑا واجہ مدد کو، ہر مشکل دیم پانا ہوتی ہے، عزت خیالداری تک نہ کو، مردمان ہچ رعایت نہ کو، واجہ خیالداری کو۔ پرچا میرا کا ٹیم بش پتا واجہ پیرکا ابو طالب را وصیت کو، من میرا گا بلے محمد خیالداری بدار۔ بس وفاداری بچار چونے، ابوت وفاداری۔ بس پتا گوشتا شی خیال کن، خیال کن۔ آخر وقت تک خیال داری۔ لیکن ابو طالب مسلمان نبی۔ ابو طالب پیغمبر علیہ الصلوۃ والسلام ہمراہی شعب ابی طالب کو 3 سال کو قحط شدیکیا گوازیں۔ مسلمانانی نان بند، غلہ و دان بند، مسلمان گما نکاح و معاملات بند۔ 3 سالہ مسلمان بزگ اتاں، تکلیف و مشقت توکا اتاں۔ ننوی چکاں گریتا، ظالمیں تک ظالمیں سرداریں کافر ہم بزگ بوتا کہ بھی گونڈوانی گوں بادی وڑ مبی شنا نانی و دیگ بی بی۔ چکے ماتے دیما شدا بگری۔ اے پیم شدیکے حالت بوتا۔ تو اے ٹیم با ابو طالب کرا شن قاصد کو محمد میں حوالہ بکا۔ محمد میں حوالہ بدے۔ تو مفت خدا چا بزگ بوتا۔ محمد حوالہ کا تو سجی چیزاں آزاد ہے، ہچ طرح پریشانی۔ جواب وڑا شعری بستی ول بیتی لکھت۔ اور شعر تو گوشتی، محمد ہما وقت تک شما برت کنے، جب تک کہ منی لاشا را ٹکر ٹکر نہ کنے، محمد چپ چاگرد دور نہ دی، منی محمد کس برت نہ۔ منی لاش ٹکر ٹکر بی بی اور محمد چپ چاگرد کپوک بی بی۔ نو شما محمد برت کنے، ایشی چی ساری کن برت نہ کنے۔ یعنی جب تک شما منا نہ کشے محمد نہ، جب تک من زندہ ہوں، شما دست نہ جنے۔ جب تک من زندہ ہوں، شما برت نہ کنے۔ تو چمیشا ہمیں گپے نیمگا اشارہ کو، حضرت عبیدہ بن حارث رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ کاش کہ ابو طالب زندگ بوتی، نو باور بکتیں کہ واقعی اے کارو ما کتا، من جان داتا، رسول اللہ سلامت ما وترا ٹپی کنائینتا، رسول اللہ سلامت ما کافرانی مقابلہ آتکگوں اور من چیشی میں شہید بوگا ہوں، زخمی کپتگوں۔ تاکہ باور بوتے کہ واقعی اصل حقیقت شعر ہمیشانی سرا پیٹھی منی اس کے لفظ بوتگ۔ چمیشا فرمان، عشق کار نہ دا، عشق خالی محبت کار نہ دا۔ چیزیں مردم ہمیشہ محمد ہے تو کیا غم ہے، اتباع بھی ضروری۔ ابو طالب اعلیٰ کوالٹی عشق، ایشی چی باوجود انگا ایمان نیارتا، بس جہنمی ہے۔ پیغمبر علیہ السلام را دعا کنگ بھی پابندی جنگ، گوشت دعا بھی مکن، اندازہ بجن۔ واجہ کہ من چیچو خیر خواہی کتا، واجہ دعا واسطہ دعا چست کتا، جب تک منی رب منا منع مکن، من دعا کہیں۔ فوراً قرآن آیت نازل بو، مناسب نہیں کہ مشرک واسطہ دعا بکنے، نہ مومن مناسبی، نہ کہ نبی مناسبی کہ یک مشرک واسطہ دعا بکنے۔ مرتگیں مشرک واسطہ دعا مکن کہ اللہ مغفرت بی، شی واسطہ استغفار نہیں۔ تو بہرحال اینچو خدمت ما گوشگا، اینچو خدمت، اینچو محبت باوجود پیغمبر علیہ الصلوۃ والسلام را منع کنگ بو کہ اجبر ایشی واسطہ دعا کنے تر اجازت نہیں۔ خالی محبت کار نہ دائی۔ محبت گما اتباع یا جگہ بھی نو کار۔ بہرحال حضرت ابو عبیدہ رضی اللہ تعالی عنہ زخمی حالت ہمے گپا جا کہ کاش کہ مرچی ابو طالب زندگ بوتیں اور چمانی گوما بدیتینے کہ واقعی گوشتیں گپ اصلا ای مرد سر پیٹ کہ وتی جان داتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم حفاظتی کتا۔ اے سینانی جنگا چی بعد، سے سردارے مرگا چی بعد، جنگ گرما گرمی شروع بو۔ نبی اکرم، رسول معظم، سرکار دو عالم، سید ولد آدم، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ، یاسین اولا صلی اللہ تعالی علیہ وسلم، کافر توکا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ گما کافر توکا ان، کافر دپا حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ اشتاتا گاٹ ان۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کنگائیں، گریوگائیں، رب بارگاہ دعا کنگائیں۔ واجہ وہدی کہ کافرانی لشکرا گندی کہ چوشیں بلائیں ناز و نعمتانی گوما، تکبر و فخر و مفاخرانی گوما ابو جہل لشکر اوشتاتا تیاریں پہ جنگا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعائے واسطہ جستا چیز کہ اللہم ہذہ قریش، یا مولا کریم، قریش بلائیں بدبختیں پارٹی۔ گوں وتی تکبرانی گوما ایں، گوں وتی فخر و مفاخر گوما ایں۔ ایشاں تئی ہم خلاف کتا، تئی رسولا را دروگ بند کتا، یا مولا کریم مرچی شانا برباد بکن، نیست و نابود بکن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا فرمائے، یا اللہ ایشاں ترا تئی خلاف کتا، تئی رسولا را دروگ بند کتا، یا اللہ مرچی شانا ہلاک بکن، برباد بکن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کافر توکا دعائیں، جنگ گرما گرمی چلگائیں، پیغمبر علیہ الصلوۃ والسلام دعا فرمائنگائیں۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمائنی، برے ما رئیں جنگ کئیں گوں، ساعتی کائیں واجہ حالے گرگا، من کائیں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر بہ سجودیں، واجہ سر ما سجدہ ایں وانگا، یا حی یا قیوم، یا حی یا قیوم، یا حی یا قیوم۔ واجہ گریوگائیں، سجدہ کپتا، واجہ سر بہ سجودیں، گریوگائیں، دعا کنگائیں، یا مولائے کریم، مرچی مختصر مسلمانانی صحابانی جماعتا مدد بکن۔ اگاں ای جنگ بہ بان دنیا توکا عبادت کنوک کس نہ پش نہ کپی۔ اے وہ درست مشرک، مومن تو ہمیشہ کہ تئی عبادت کنگا۔ اگاں مرچی ای جنگ بہ بان، یہ صحابہ صغیرہ جنگ بہ بی، کس گڑے عبادت کنوک نہ بچی، تئی درست ختم۔ واجہ دعا کنگے، یا اللہ، تو مدد تے ہرچی وعدہ گوں ما کتا، آ وعدہ را پورا بکن۔ اگاں ای مردم جنگ بباں، اگاں ای صحابی جماعت بباں، یا صحابہ کرام اگاں جنگ بباں، لہذا اشاں چی بعد دگہ عبادت کنوک پش نہ کپی، درست جنگ ما درست ختم بباں۔ لہذا اگاں اے جنگ بوتاں، صغیریں جماعت کسانیں جنگ بو، اے مختصریں حسابا جنگ بو، کس عبادت کنوک پش نہ کپی۔ پیغمبر اسلام گریوگائیں دعا کنگا رب بارگاہ۔ فرازت علی رضی اللہ تعالی عنہ فرمائنی، ما شتوں اتکوں، چری واجہ دعائیں۔ پدا ما شتوں، جنکو، جنکو، جنکو۔ پدا ما موقع رسے، پدا ما اتکوں، واجہ چرے واجہ دعائیں۔ پدا ما شتوں، اشی چی بعد پدا ما دوبارہ اتکوں، ما چاری واجہ انگا دعائیں۔ فرمائنی چارمی رندا کہ ما اتکوں، ما چاری واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعائیں و اللہ تبارک و تعالی ای طریقہ مارا فتح دا۔ چارمی رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم دعا اللہ قبول کو، اللہ نصرت آت کو، مسلمان اللہ فتح دا۔ مسلمان جنگ کٹے تو ای طریقہ مسلمان واسطہ فتح بھی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہمیچو دعا کو، ہمیچو گریت، ہمیچو گریت کہ حضرت ابوبکر صدیق فرمائنی، فرمایا حضرت ابو صدیق رضی اللہ تعالی عنہ، وا پیغمبر سلام را گلاش کو، واجہ تو سک باز دعا کتا، تو سک گریتا نو بس، سک باز تو گریتا، سک دعا کتا، حد زیادہ تو دعا کتا۔ تو بعضی مردم گوشاں، چہ یک گپ ءَ وہدے مردم نہ سمجھی گڑا اعتراض و سوال کن۔ مردم اعتراض کتا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام گوما وہدے کہ اللہ مدد ءِ وعدہ کتا، تو اللہ ءِ وعدہ و پکا اے، ہچبر دروگ نبی، غلط نبی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گڑا ہچو دعا چیا کنگا؟ مدد ءِ وعدہ کتا، مدد کے؟ وشی باوجود رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہچو دعا چیا کنگا؟ اے گپا مردم بھی سمجھی۔ در حقیقت اشیں کہ اللہ تبا ایمان نامی دو چیزے، امید، خوف۔ امید و خوف درمیان ایمان۔ امید ہم بی بی، خوف ہم بی بی۔ خالی اگاں خوف یک بداری، دوہاں روچی وہ ہم بکن، منی بری نماز قبول نہ قبول نیا، منی بری نیکی قبول نہ قبول نیا، منی بری ایمان قبول نہیں قبول نہیں، منی بری عبادت قبول نہیں قبول نہیں، دوہاں روچ اگاں وہ ہم بکنے، بس مایوس بے گو۔ صرف خوفا بزورے مایوس بے۔ اچھا، صرف امید بزورے، نماز اللہ قبول کن، نیکی اللہ قبول کن۔ صرف امید بزورے غافل بے۔ صرف خوفا بزورے مایوس بے۔ غفلت ہم حرامی، مایوسی ہم حرامی، دوئینانی درمیان بھی ایمان ہے۔ خوف ہمیچو بدار کہ غافل مبے، امید ہمیچو بدار کہ مایوس مبے۔ اے دوئینانی درمیان ایمان ہے۔ اور اے دوئیں شریعت بیان کتا۔ اللہ تبارک و تعالی ذات عالی صفاتانی توکا یک صفت نامی الغنی، بے پرواہ ذات، مستغنی ذاتی، کسی پرواہ نہیں۔ تو چونکہ اللہ تبارک و تعالی یک بے پرواہیں ذاتی، کسی پرواہ نہیں، اگاں ای مسلمان جنگ بوتن بھی اللہ پرواہ نہیں۔ اللہ ایشانی قربانی ہچ ضرورت نہیں۔ اے واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں خوف بنیادا بار بار دعا کنگا، یا اللہ تو وعدے کتا مزانی پورا ہی کنے، لیکن مارا مدد بکن، مارا مدد بکن۔ ہمیں مدد کنگ تی فضل و مہربانی۔ تو اے خوف بنیادا پیغمبر علیہ الصلوۃ والسلام دست چستاں و اللہ بارگاہ دعا کنگا۔ باوجودی کہ واجہ یقینی مدد تے۔ اور دومی ایشی اللہ مدد تے وعدہ کتا۔ مدد اے جنگ کے، دگہ جنگ کے، دگہ موقع کے، انو کے، ایشی تفصیل نہیں۔ تو بوت کن دگہ وقت یہ کی۔ تو یہ واسطہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے انتہا حد زیادہ گریت و اللہ بارگاہ دعا کو۔ اور دومی نیمگا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ وت واجہ را گلاش کو، ہمت دا، تسلی دیگے کوشش کو۔ چیا؟ اے واسطہ کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ امید کیفیت توکا ہا، امید دروشم توکا ہا۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خوف کیفیت توکا ہا، خوف خدا دروشم توکا ہا۔ اے واسطہ کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ چارے قرآن توکا اللہ فرمائتا، امن یجیب المضطر اذا دعاه ویکشف السوء، مجبور کن کہ رب بارگاہ دعا بکن و اللہ یہ پریشانی دور بکن۔ اللہ چو امید داتا کہ یکی مضطر بہ بیا، یہ دعا قبول باں، کسی مسافر بہ بیا، یہ دعا قبول باں، کسی مظلوم بہ بیا، یہ دعا قبول باں، نبی دعا بھی قبول باں۔ نو حضرت ابوبکر یقین کو، محمد رسول اللہ تنا نبی نہ، نبیانی سرداریں، مظلومی ہم، مجبوری ہم، اور ای طریقہ مسلمان سرا زیادتی ہم کنگ بوتا، مسافری ہم، مضطریں ہم، درس صفات کے موجود ہیں، منا یقینی کہ اللہ دعا قبول کتا۔ چمیش حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ امید پہلو رسو ہمیں بنیادا کہ وہدی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام انچو حالاتانی توکا ای تمامی ہرچی کہ دعائے قبولیت راز و گپ درس دا موجود ہیں، درس کے موجود ہیں، لہذا دعا قبولی۔ دعا کہ قبولی گڑا نو غم ضرورت نہیں، نو پریشانی ضرورت نہیں۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی اور پیغمبر علیہ الصلوۃ والسلام ساتھیانی اور بالخصوص حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، بالخصوص ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، عجیب و غریبی ہمت و عجیب و غریبی سمجھداری۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ عجیب و غریبی ہمت اور عجیب و غریبی سمجھداری بیداری کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہر گپ آئی را سمجھت۔ اور عجیب اشی، بچار غور کن بچار، اولی مسلمان ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ خصوصی سفر باری کہ ہجرت چیر روکائی روگی، خصوصی مردم ہمراہ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ۔ غارا چیر بوگی، غارے توکا نندگی، خصوصی ہمراہ یار غار حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ اولی تابعدار حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ ہر خصوصی جاگہ بچار ہمراہ حضرت ابوبکر صدیق رضی اللہ۔ اے پیمی خصوصی مردم رسول ہر چیز سمجھی، ہر چیز زانی، شریں تجربہ۔ رسول اے پیم خصوصی مردم یکی بی بی تو پیغمبر علیہ الصلوۃ والسلام شریعت و اسلام و مزاج مبارک ہر چیز سمجھی۔ اور حتیٰ کہ بدر میدانا واجہ واسطہ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ مشورہ مطابق کاپری کے بندگ بو، کاپری توکا ہم ساتھی ابوبکر صدیق رضی اللہ تعالی۔ وہ ہم حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ہوا۔ دعائیں کہ اللہ تبارک تعالی ما شمارا اے گپاں سر صحیح سمجھگ و عمل کنگ توفیق نصیب بکن۔